أفكيرو جنا مفكار طرح أنت تركم له لخحات عمي مزن حق الزربا كندي جيزي كزاربيلوم بزح مدلا زي جبرجن ويك نبقى كمرح أبزبللو يأجرو داري أمبينك أزازا كمزا أنت تنكس عايزكن كتقرص أيخن استوحلاويكم عفون أنت خنا تليفون دويلو كال كحتفت فوي دما سكبل دليتو كزارب سيك ألن كندي زخونيخ تزاربلي بانسخا خبل نحر عربو أنت زي تبحلكم جن بقربا زفلت سبستو كسم الزدقة أنت يتسقملو تراي أينيت مخانوي برحقو ويد مسألة عرئيني كبليو بقصبت ملح سحبهم موبايلو كاب جبو زا عبتناي سألي مقامت بوتل مخاد تساقرا حتسار زبالة شوكري زحبرا نسأبا زمسل آتنا فشخت أمس أرعيم أبيك رخبا كمزقل حاتيتو نزد أنا باي قدفو كأسن يلو أخدم أغلط صباتيكم جيرون بر مرجعو قنا بقالو كحاتين يرقن دفرات بينمزا سلام لوام عمان قدي دو أبيلو أتي أسال تبحلو استرأخ ودي بلام شماس لستتصوى أبيز فلتو أندابلت بأقرموت إلى طرح نابتن سلامتا استسر لا سديدا كتمتو جمرت مني تبلي كم تحلوي أي تراترنيم أي تفلتن نخي ربيليز بحال الحاسغم أندابلوش تقنا بس بقى تمسيتو ينقدا نبرم نقلتو يملأكتو قديفو نجزع نفسو استمنيو نزي أز أمسل السب أحليف كمحاب أشنا رح يزبلي زمسل إيدا كيف النوم يفتت على نبرة إيدا بحيلي أندا سحبت مو أنت يكسم أكم نسبلتو كابتي فزيزوز نبرة كبرابر أندا فتنا سمعنا دا مليء بمبال مل سحبم دلكابو نسبلتو ني موبايلا ساعت أندا تأزبت ننقدا كتقبر نقرمي أندا مقاروت بز قولنا كتملالس كابزر إيكيم بزح غير لهو نصبع أخون كابزر نواكمو اندئي أنتي كمزخونكو جنا كلالي كدفرس إنيرم لما جنا زلاب على لي متسيكي كامزر إيك زلاخو فتاي سلسلة مسلم تحفرني لسلزي حسب قوصري تليفون كدو كتحبني مسناي تحتن أمس فلم الراي أنتي تسأقمالو إلا قوصر حيوة تفانوتم روبيل كبا تفليو نابتي زفك راحينوكي أبيلوم يكون مبر كمستلالاز يكون زحابرو حانت نقص كمس خونت ناجيريو تترافكز أنا تزولم أمو ناجير كاليدو والاس كل حينوك حاتتم الزيئة تترافكا بصباقات تجحر السبيا نسبة لروبيل مسيل كيمبر كم أو كم زي كونت أب إيز فلت نفقر محتات يمبر أب كونني تلالي كابز ألا دارق أمت غير اللخو سلازي زيت حتى اللي انت حنكا ولا بملأكتي دي قالك حتى مسبلم نزيئات مسلسي بملأكتي حتى ريخا لخا ويود فريحكا خوينكا إخانبر هاتو انت خوينو فيت يتصبو يتحق إنيا سمئتا خمان كتردو يخلقيم بزخونا نابا يترح كدفو أوش تكلتسون محتاج رح زيكونا حراي كم تبلكا خمان كغبريلوم تفانو يخونم بر استرعاخو قديفو قجو ترايو زبسل نيروم فاتسيمو زكيرو يفلت أن مسلوام أبستراخ بلو بخامي مسد أن أفقري يود أن ترايو زحاس نيروم مسين وخ أبستراخ بلو دما أنترفو محز أبيلو حمق ناتاك نقرون صباح كسالت إيه كبلوم زيج إبت نقر حيزو الأيمت أن هينو قنا أمنا فقري يسق نبرم أن دابلون ورح أحلفه كبلون حدا معالتي أب حدا أنقول مسلوام قوف تبحلو بسم بعدم أفزعاتو تأفي إيوو شبد بدبلم دحاندخا نسبلتو قناني وشتو جيرو لوام بمبال مأقورتو نام أقورتا سريدو سلسة جيزي أقاج وقنا زربايلن انتاي دالنك إنا أبسخون أقاج أمير أخوان مدوالون قديف كايو نيدحان نسبلت الزواد ولا حدا عبلا مالا دي أندابلا مس نفسو دحاني قد أمي عيت عمل نكنمو قد فك بلا أخلاتو رحاس
ካውፅእ ስለ ዝተፈለጡ ግዜ እንተለካ ደኣ ዘይንራኸብ ብሓደ ኣገዳሲ ነገር ደሊካ ኣለኹ ማእሲ ጠመካ ካብ ተራኸብና ምስ በለቱም ጽባሕ በላ ብዚ ልቡ ሃራይ ኢላ ሰዓት ቦታ ተቃፂሮም ተፈላለዩ እንታይ ክትብለና ኢሉ ኣይተሓደር ሓዲሩ ውኢሉ ኣጋምሸት ቅድሚ ሰዓት ኾን ኣብ ቆፅራ ቦትኡ ተረኺቡ ክፅበ ጀመረ። ሰዓት ምእንትኡ ዘይኮነ ምእንቲ ርእሱ ምስ ኣኸለ ከም ፀሓይ ደሚቓ ከም ሉል ኣንፀባሪቓ ህሩግ በለቶ። ሰላምታ ምስ ተለዋወጡ ቀልጢፋ ናብ ጉዳያ ክትኣቱ ተረበፀም። ድሓን ትእተውን ካብ ፒቸኖ ድሕሪ ምእዛዝ ናብ ጉዳይ ኣበለት። ስማዓ እንዶ ሄኖክ እንታይ እስከ ንሓደ ደስ ዘብል ወዲ ተላሊስ ክፍትወካ መዓት እንድዩ ከይፍቀድኮ ኣይተረፍኩን የግዳስ ቅድሚ ሕጂ ብፍቅሪ ስለዝተጎዳእኹም ምሻለካ ኣፍቃሪት ከይትሕሎ ምሻሎ ሓደ ነገራት ክትፃርል የደሊ ኣለኹም ከም ዝመስለኑ ንሱን ከይፈትወኒ ኣይተርፈን እዋይ ዕላሉን ገለን ክምስጠካ ዳግማይ ኣብ ፍቅሪ ዓለም ኣይኣቱን ኢለ ነይረሞ እንደዩ ፍሉይ ሰብ ኣጋጥሚ እሞ ክትተሓበርን ትኽእል ዲኻ ምስ በለቱም ኣበይ ክሰምዓ ውሽጡ ብሕርቃን ድሪቃ ጸነበረ ከምዛ ጠሚቱ ዘይተመንያ ንስኣ ጥዑም ፍቅሪ ክሕልፍ ዘይተሓወኸስ ንኻሊ ሰብ ኣፍቂረ ክትብል ከመይዚ ሓረቕ ዘይነድር ቃል ዘይብል ኣለኻ ዶ ምሳይ ምስ በለቶ ክምልሰላ ኣይተሰምዐን ትንክፍ ምስ ኣበለቶ ግዳ በዘይ ልቡ ተበራብረ ግናም ብናይ ጽልእ መንፈስ ይጥምታ ነበረ። ትሕግዘኒ ትኽእል ዶ ምስ በለቶ ደጊማ ዋላ እኳ ሓሪቆ እንተነበረ እወ መን እዩ ዝበሃልከ ምስ በላም ሮቤል ክትብል ምስ መለሰትሉ መሊሱ ሕርኩምትር እንዳበለ ካብቲ ካፈ ብሕርቃን ዝኣክል ከይተረድኦ ብኮፋ ገዲፍዋ ኸደም ንጽባሒቱ ምስ ሮቤል ፊት ንፊት ተራኸቡ። ክጥሕሮ ወይ ምስ ጸልአን እንተኾነ ኣይገበሮን እንታይ ጌርካ ማለት እዩ እንዳበለዩ ኣፉ ጥራሕ ኣው ዝብል ዝነበረም ብጀካ ይተሓዘለ ዋላ ሓደ ክብለከ ይክእልኒ ነዚያ ዝኣመሰለት ጠዕምትን ጽብዕትን ጓል ሒዝካ ኣመና ፈዚዝካ ዓለም ድማ ናይ ፈዛዛት ኣይኮነትን ኣብ ዝኾነ ነገር ወሳኒ ክትኮን ኣለካ ኣመና ነግፈረግ ምባል ጽቡቕ ኣይኮነን ሓቅዶ ክዛረብ ምስርዓኻ በቃ ፈደያ መልእክተይ ገዲፈ ካብ ንኣኻን ነፍሰይ ተመንዮም ሓንቲ መዓልቱን ዘኪረካ ይፈልጥን ቀጫይ ዘበስል ነይረ ኮይኑን ዝሰለጠኒ ዝመስል ፈትያትን ኣላ ኣኖም ፈትያ ኣለኹ ብጌጋውን ምሳይ ኮላ ዘኪራትካ ይትፈልጥን ካብ ኮነም ክልቴና ካብ ተፋተና እንተ ትገድፈለይ ኣይመሓሸን ምስ በለ ሮቤል ሄኖክ ብዚ ልቡ ይበለ ኣብ ዓለም ዘሎ ጸርፉን ኣዝኒቡሉ ምስ ናይ ሕርቃኑ ካብቲ ከባቢ ተሰውረም ኣብ መደቀሲ ክፍሊት ኣፅዩ ናይ ሓዘን መዓልታት ኣወጀ ኣይበልዕ ኣይሰትን በለም ንሱ ኣብ ሓዘን ከሎ ግና ሮቤልን ልዋምን ፍቁራት ኮይኖም ፍቅሮም የስተማቕሩ ነበሩ። ሮቤል ፈፂሙ ብዛዕባ ሄኖክ ንልዋም ኣይነገራን ልዋሙን ሄኖክ ከም ዘፍቅራ ዋላ ሓደ ኣፍልጦ ኣይነበራን ምናልባት ልዋም ንሮቤል ኢላ ዝተፈጠረ ዶ ትኸውን ግን ድማ ከም ሰብ ከፍቅራ ይኽእል ይኸውን እንተኾነ መልእክቱ በግባቡ ከብፅሓሉ ምስተገብዕም በቲ ኮይኑ በቲ ኣፍቂርካ ካቢናኻ ምስቃይ ሓቲትካ ምግልጋል ይሓይሽ ቀድሚ ምሕታትካ ግና እንተተኻኢሉ ምናልባት ኣብ ልዕሊኻ ናይ ፍትወት ምልክት እንተዘይብላም ከም ትፈተወካ ምግባር ንቐድም ይሓይሽ እቲ ምንታይሲ ኣብ ልዕሊኻ ፍትወት ክሓለዋ ምስተሓተ ምናልባት ኣይኮን ምስትብለካ ምእንታን ከይትጉዳእ እንተተኻኢሉ ኣቐዲምካ ከም ትፈተወካ ምግባር ተመራፂ ኣይኮነን ግና ካብ ካልእ ዘይተሓሰብ መፅኡ ስኣን ምሕታትካ ዝወስዳ ዘላ ኣብ ዓላ ኢልካ ምሕታት እዩ።